مشکل ازی معاشره امیه که از فعل نفرت نمونه، از فاعل مونه. برار ما برای مه انسپریشن بود. موگفت هر چی که شوق تو استه برای شی هر ممکن کوشش کنو. شوق تو تور کامیاب مونه. از معاشره گله کدن مناسب نیه. معاشره هر مسئله شی یک سوال استه. تو خو خود تو برای معاشره چی مثبت کردار ادا کدی؟ و خوبی پشیمانی نداره. یار، او خود خو عقلمند خیال مونه. خو ما غلط. خود خو لیڈر لیڈر نمونه ورو. بچه شی انتظار از ما بدی، ها؟ ها، تو دیر کدی. انتظار سخت بود. کدی یک رفیق داشتم. فریاد برکشیدم و گفتم که نه، سیمرغ زنده است، او جاودان بود. ماشاءالله، چی یک فکر، چی یک نوشتن. میثم ایزم آلی استندرد شده. میثم اوتر بچه شده نمی‌تونه. یقین آدم نمایه. تو اول ټیکدار کورا بودی، آلی ټیکدار میثم جور شده. امروز جیت از مایه. چی مطلب؟ کدوم پای مطلب چی؟ سجاد یار، صحیح گپ دی. او خیلی تو عقلمند هستی. بند کو لیکچر خو. ایتر خو نمیلم. اگر بابی مه ویڈیو دید قیامت مایه، قیامت. نگاه تمام دروغ، یک تو روز تو راستی. ای فیسبوک چی موگه؟ برار تو خود از دست دهشتگردا شهید شد. حالی اگر تو دمزی راه موری، برو دیگه، برو. ما برای ازو نفر اعتبار د منه اتاق بود یا او بین ویڈیو کی است؟ اسٹوڈنٹ جرنلزم شده ای گپا ر نموفهمی.